سکر ۾ جعلي سيڪيورٽي ڪمپني وين ذريعي منشيات اسمگلنگ جي ڪوشش ناڪام بڻائي وئي آهي. ايس ايس پي سکر جو چوڻ آهي ته بس ٽرمينل تي ڪارروائي دوران وين مان منشيات هٿ ڪئي وئي. ايس ايس پي موجب ڪارروائي دوران بين الصوبائي منشيات سپلاء ڪندڙ ٽولي جا ٽي جوابدار گرفتار ڪيا ويا آهن، جن ۾ حميد خان اچڪزئي، الهه نظر اچڪزئي ۽ عطا الرحمان اچڪزئي شامل آهن. آگهه ڪيون پيا اهم خبر جي حوالي سان سکر ۾ جعلي سيڪيورٽي ڪمپني وين ذريعي منشيات اسمگلنگ جي ڪوشش ناڪام بڻائي وئي آهي. ايس ايس پي سکر جو چوڻ آهي ته بس ٽرمينل تي ڪارروائي دوران وين مان منشيات هٿ ڪئي وئي. ايس ايس پي موجب ڪارروائي دوران بين الصوبائي منشيات سپلاء ڪندڙ ٽولي جا ٽي جوابدار گرفتار ڪيا ويا، جن ۾ حميد خان اچڪزئي، الله نظر اچڪزئي ۽ عطا الرحمان اچڪزئي شامل آهن. بريڪنگ نيوز ناصر سان شيئر ڪيون پيا سکر ۾ جعلي سيڪيورٽي ڪمپني وين ذريعي منشيات اسمگلنگ جي ڪوشش ناڪام بڻائي وئي آهي. ايس ايس پي سکر جو چوڻ آهي ته بس ٽرمينل تي ڪارروائي دوران وين مان منشيات هٿ ڪئي وئي. ايس ايس پي موجب ڪارروائي دوران بين الصوبائي منشيات سپلاء ڪندڙ ٽولي جا ٽي جوابدار گرفتار ڪيا ويا آهن.